هاڻي ٻڌاء ته سويل ڇا پئي چئي؟ شهربانو سوير اهو پئي چيم ته مان ته اهو ٿو پيو سوچيان ته هتان لڏو کڻجي ۽ هي ڳوٺ ڇڏجي، عزت انهي ۾ آ. سو به ڪاڏي هلجي؟ هتي ٻني ٻارو ڪير سنڀاليندو؟ ماڻهو قبضا ڪري ويندا. گهٽ ۾ گهٽ سر ساهه جو خطرو ته نه هوندو نه؟ هتي خطرو وري ڇا جو آ؟ صنم ڌيء کي نقصان پهچائي سگهن ٿا، سمجهي؟ نقصان پهچائڻ وارا ته اتي به اچي سگهن ٿا. تون ته ڪا صفا بي عقل آهين الائي ڇا؟ چري ٻڌائي ڪنهن کي ٿورئي هلبو، اتي هلبو جتي ڪنهن جي ملائڪن کي به خبر نه پوندي، سمجهي؟ سو به ڪيسين تائين؟ پتو ته پئجي ويندو آهي ماڻهن کي. ڀلا جيڪڏهن ڪنهن کي پتو پئجي به ويو نه، اتي اسان کي ڇا ڪندو؟ ۽ صنم جي نوڪري؟ بدلي ڪرائي ٻيو وري ڇا ٿيندو؟ بدلي به ٿيندي آ ڇا؟ ڇو نه ٿيندي بدلي؟ اسين ڪو ضلعو ٿورئي مٽرائينداسين، وڌ ۾ وڌ علائقو مٽرائينداسين ته ٻيو ڇا ٿيندو. باقي رهي ڳالهه زمين جي، مقادي تي ڏئي ڇڏينداسون، ٻيو وري ڪو ٻني ساڻ کڻي هلنداسين ڇا؟ ڪير وٺندو مقادي تي زمين؟ چئه به ورتي انهي کي ڏئي ڇڏبي، ٻيو وري ڪاڏي ڪبي، ڪو ڳنڍ کنيون ٿورئي هلنداسين. ها اگر ڪيسا به فون تي ڳالهائي خير ته آهي نه. ها بابا خير آ ۽ وڏي خوشخبري آهي توهان جي لاء. ڪهڙي بابا؟ خير ته آهي صنم. منهنجي سهيلي هينئر هينئر فون ڪئي مان سي ايس ايس جي امتحان ۾ پاس ٿي وئي آهيان. ماشاءالله ماشاءالله مبارڪ هجني پٽ مبارڪ هجني. خير مبارڪ توهان کي به مبارڪون. مان خير مبارڪون لک لک توهان کي مبارڪون. مبارڪون هجني الله سائين اسان جي ٻڌي ورتي. تون ته وڏو ڪارنامو ڪري ڏيکاريو منهنجي ڌيء. زباني امتحان به ٿي سگهي ٿو الله ڪري پار ٿي وڃي اهو. انشاء الله انشاء الله ابا انشاء الله. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.